جهڙيون زالون تهڙا مڙس. اسان نه پر توهان ٻئي اسان جي ڪنڌ ۾ لڳا آهيو. ادا ابتا تون صفا ابتو نه وڃ تون سبتو ٿي ۽ سبت ڳالهه ڪر چريا. مان هن کي مڇرائيندي ته ڳالهه مچڙن جي طرف هلي ويندي ۽ اسان وارو مسئلو مسئلو ئي رهجي ويندو. ملڪ ۾ هانء پئي آ جو بس ميرل ٿو واڙي جو مالڪ ٿئي. هونئن ڪو حوصلو ڏيو ته جهاز ٿيان. ڀلا ٻڌ، اهو نورل ڀورل يا پوليس وغيره جو ڪو ڪتو ٻلو ته واڙي تي ڪونه لڙيو نه؟ ادي، ادي سبتي جو مطلب آ هاڻي اسان جيڪو به ڪم ڪنداسين دل سان ڪنداسين. ادا اها ڳالهه ته صحيح آ جيڪڏهن توهان جا ڀيڻيوا ٻنيء تي رهڻ جو توهان جو بندوبست ڪن ۽ ٻه ٽن ڏينهن کان پوء بيدي وانگر ڦسي پئو ته پوء ڇا؟ سپاهي سروٽا، اسان پنهنجي زمين جي چوڪي ڏئي پاڻ حفاظت ڪندا آهيون گوڏ ٻڌي. ٻنيء جي چوڪيداري ڇا لاء؟ ڇا لاء؟ سڌي سئي ڳالهه لڳي پيا دور خراب لڳو پيو آ بابا. سڀاڻي ڪو لوسي لٻاڙي اچي ۽ ٻني تي قبضو ڪري اسان ڇا ڪنداسونس؟ سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.